تحسيس وتتحدث على هذا الأمر قد يبدر في ذهنهم. شايفين إنيشاتيف سا فرونتا تخي لونتون، والإنيشاتيف اللي درناها احنا يا كاترون دو سا جات فرنسا هنا، جات لافيل دو باري، حبوا يشوفوا كيفاش الإنيشاتيف اللي درها. سيتي كوا الإنيشاتيف؟ سي ألجي سون فواتور، هذيك تاعي ديدي تاعي. اه سي بيان تاع كل جمعة. سي ان لو ديرني فوندردي دو شاك موا دو مي تغلق من قصر الشعب حتى السكوار صوفيا. En passant par le Michelet, le Disney ou pas ça, la chorte tombe bien, mais ça, les enfants, c'était l'idée, proposer le loisir, proposer le loisir, oui, c'est une bonne idée, je suis venu à l'Amen ou Kébel, ou Tinder, tu crois que tu as un Tinder, mais moi, c'est un idée à l'Ouatania. Tab, on a 3-4 ans, la mairie de Paris, ils ont dépêché un conseiller déjà. Qui va chez des Algériens en voiture et ils ont. C'était la première en Afrique et dans le monde arabe. C'est bien, voilà, le Moubadar a haïda, chef Farhad. J'espère qu'il y a un boss que je ne sais pas. Donc là, il y a un harak. Parce que le harak. C'est le métier de l'Algérie sans voiture. Tu connais un nabas sans voiture. وهران تامر راسل سون فواتور ولا بوكو با وهران صح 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 شاك فيل كيما لانه نعيشوا ترونكيل في هذاك لو مومون يفو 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 سي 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 مومون سي تي مومون فو امبورتون التموين الدراري يعرفوا واش الاهميه الانسان اللي يمشي ابي ويشوف شوف لا بوتي تاع لي زيمبل تاعنا واحد سي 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 صح لا لا مبادره جد جميلة. نتمنى وكما قلت يعني هاد الجمعات رانا نعيش الحراك يعني تقدر تقول بدون سيارة أيضا بدون سيارة فعلا الحراك من نوع آخر لكن هي مبادرة طيبة. نشكرك إذا